جندڑیاں سئیں توں گھولݨ والے، دوزخ وچ توقیر نہ ویسن، ذکر حضور اچ ٻولݨ والے۔ اور میں اے کیوں نہ آکھوں جو سفینہ تر ڳئے یقینے والا، ہے آپ مالک خزینے والا، توقیر جتھاں میلاد ہوندے، ضرور امدے مدینے والا۔ توقیر جتھاں میلاد ہوندے، ضرور امدے مدینے والا۔ ہیں یقین نال حضور دی ذات تے درود شریف پڑھو۔ ہک کلام دی فرمائش کیتی ڳئی ہے، انشاءاللہ اوہو ہک کلام پڑھدے ہیں، جتھے حضرت صاحب تشریف گھن آوسن۔ مختصر جئی حاضری ہے، کیونکہ میں اڳے تے وی ٹائم ݙتی کھڑاں۔ درود شریف پڑھدے ہیں۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ بھائی فیاض سئیں مہروی صاحب نے حکم کیتا کلام دا۔ جس ویلے اماں حلیمہ سوہݨے نبی کوں گھر چا تے ڳیاں تے آپ دا چہرہ تکدیاں ٻیٹھیاں تے شاعر کلام چ تے اماں حلیمہ کیا آہدیاں ٻیٹھیاں؟ او ایہو آہدیاں ٻیٹھیاں۔ ٻیٹھی تکدی ہاں رخ سرکار دا۔ قبلہ یاسین صاحب۔ ٻیٹھی تکدی ہاں رخ سرکار دا، ٻیٹھی تکدی ہاں رخ سرکار دا، مٹھے مدنی سوہݨے من ٹھار دا، مٹھے مدنی سوہݨے من ٹھار دا، ٻیٹھی تکدی ہاں رخ سرکار دا، مٹھے مدنی سوہݨے من ٹھار دا۔ بی بی سعدیہ ہے فرمایا، جیں ݙینہہ دا سرکار ہے آیا، جیں ݙینہہ دا سرکار ہے آیا، غم اے ول ڳئے، ݙکھڑے ٹل ڳئے، بخت سنبھل ڳئے۔ غم اے ول ڳئے، ݙکھڑے ٹل ڳئے، بخت سنبھل ڳئے۔ نوری جلوہ ہے سئیں دے مسکار دا، نوری جلوہ ہے سئیں دے مسکار دا، مٹھے مدنی سوہݨے من ٹھار دا۔ اچا سبحان اللہ۔ او آکھے بی بی سئیں سم کھیݙے، ہتھ دی انگلی پھیرے تیݙے۔ آکھے بی بی سئیں سم کھیݙے، ہتھ دی انگلی پھیرے تیݙے۔ چن لہہ آوے، آن کھݙاوے، سئیں مسکاوے۔ چن لہہ آوے، آن کھݙاوے، سئیں مسکاوے۔ اے کھیݙݨا فلکوں پار دا، مٹھے مدنی سوہݨے من ٹھار دا۔ کیا قابل غور شعر، اچا آکھ سبحان اللہ۔ او مدنی سئیں ہے، کیا بھائی؟ مدنی سئیں ہے پنڈ منگوایا، ساوݨ سرکے وچ ہے آیا۔ او کرمیاں ول پن، کھجیاں پھل پن، سئیں دو چل پن۔ کرمیاں ول پن، کھجیاں پھل پن، سئیں دو چل پن۔ من کھجیاں وی آکھیا غمخوار دا، من کھجیاں وی آکھیا غمخوار غفار دا، مٹھے مدنی سوہݨے من ٹھار۔ شیر بکری آپ لٹائی اے، زیارت دی ترتیب بݨائی اے۔ او سئیں سݙویسوں، قدم چمیسوں، واپس ݙیسوں۔ او سئیں سݙویسوں، قدم چمیسوں، واپس ݙیسوں۔ توقیر ہا فن دیدار دا، توقیر ہا فن دیدار دا، مٹھے مدنی سوہݨے من ٹھار دا۔ اے پرویز دا کلام، ݙو اشعار تے میری حاضری سماعت فرماؤ، آخری اچا آکھ سبحان اللہ۔ میلاد شریف دے حوالے نال۔ ایہا 12 دی ہئی رات جیݙی مدنی سوہݨا آئے۔ اچا آکھ سبحان اللہ۔ کیونکہ میں توں بعد اچھے پڑھݨ والے خطیب تشریف فرما ہن۔ ایہا 12 دی ہئی رات جیݙی مدنی سوہݨا آئے۔ ایہا 12 دی ہئی رات جیݙی مدنی سوہݨا آئے۔ ملی پتراں دی خیرات، ملی پتراں دی خیرات جیݙی مدنی سوہݨا آئے۔ ایہا 12 دی ہئی رات جیݙی مدنی سوہݨا آئے۔ کفر کمینہ ہے مر پیا، دین اسلام دا چرچا تھیا۔ تھئی اے رحمت دی برسات، تھئی اے رحمت دی برسات جیݙی مدنی سوہݨا آئے۔ 12 دی ہئی رات جیݙی مدنی سوہݨا آئے۔ حاضری دا آخری شعر، اچا آکھ سبحان اللہ۔ ایہا 12 دی ہئی رات جیݙی مدنی سوہݨا آئے۔ جیندی موت اکرام سݙیسی، سامݨے سئیں مدنی ویسی۔ ساکوں بھل ویسی سکرات، ساکوں بھل ویسی سکرات جیݙی مدنی سوہݨا آئے۔ 12 دی ہئی رات جیݙی مدنی سوہݨا آئے۔